جانی ہائے کر چھوڑ۔ السلام علیکم، کیسے ہو؟ سب ٹھیک ہو؟ اللہ آپ کو خوش رکھے۔ دوستو، آج ہم جا رہے ہیں شوٹنگ پہ شامیر مووی کی، تو ہم آئے ہوئے ہیں، بہت سی کیوٹ سی پیاری جگہ ہے۔ تو فی الحال ہم جو سخی سرور میں موجود ہے۔ موجود ہے اور بلوچستان کا بھی علاقہ بولا جاتا ہے، سخی سرور سے آگے ہے۔ ہاں جی۔ بہت گڈ ہو گیا جی، گڈ ہو گیا۔ گڈ ہو گیا۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت منظر ہے، یہ دیکھیں آپ۔ اے ڳول دوا چن پاڳل کوں۔ واہ واہ۔ بݨ یار فقیر تیرے در آیا۔ ہاں ہے۔ نہ خالی ولا چن پاڳل کوں۔ واہ۔ ایہا آس جمانوں تیں تئیں ہے، بس ڳل چا لاہیں پاڳل۔ واہ واہ واہ۔ ماشاءاللہ۔ غفار۔ بہت اچھے۔ دوستو، بڑا مزہ آندا۔ غفار کنوں دا ݙوہڑا۔ سنگر کے ساتھ سنگر ہی مقابلہ۔ اے سئیں ݙو سنگر وی آ ڳئے۔ اے وی ہک کوئی ݙوہڑا سݨیسن۔ صحیح، ضرور۔ سݨاؤ سئیں کوئی ݙوہڑا۔ توجہ کریسو دوستو۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ واہ۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ واہ واہ۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ واہ واہ۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس ہے یار نشئی آہدے۔ واہ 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 واہ۔ ماشاءاللہ۔ بس گڈ ہو گیا جی۔ بہت گڈ ہو گیا۔ ہک ݙوہڑا ٻیا سݨسوں ݙو بھائی کنے۔ جی سر، ݙوہڑا وی سمجھو، بھاویں نعت خوانی سمجھو، ہک سݨیندوں۔ صحیح، ضرور۔ توجہ سر۔ ہک منٹ۔ پیا ملک سعودی نت وسے، توݨیں ملدا نہیں اتھ کم اے۔ ہائے۔ اے نگری خاص ہے دنیا توں، توݨیں جتنا درد الم اے۔ واہ واہ۔ اے نگری نگری والیں دی، اتھ رب دا ڈھیر کرم اے۔ واہ واہ۔ ݙیکھ کے روضہ مدنی دا بھلے یار جمانوں غم اے۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کل وچ پردیس اچ کیا پچھدی، تیݙا مونجھ ستائے دل رو پئی ہے۔ واہ واہ۔ واقعی تے میں دبئی دے وچ ہامی جو جیل دے وچ ہامی، میکوں ایویں خیال ہے۔ جی سر۔ تھوڑا جیہا نیندر وچ ڳیا جو دوست میکوں خواب دے وچ آ ڳئے۔ ماشاءاللہ۔ جے تک جیلر ہے تو یعنی میکوں اٹھا لیسی۔ صحیح۔ ولا میں اتھاں ہک ٻیا کوں کش نہ کر سڳدا ہامی، کیونکہ جیل دے وچ ہامی، ولا ہک ݙوہڑا لکھے میں۔ صحیح ہے۔ کل وچ پردیس اچ کیا پچھدیں، تیݙا مونجھ ستائے دل رو پئی ہے۔ واہ واہ۔ تیݙے خوابیں روح وندلائی پیا ہم، ول کھئیں چا لائے دل رو پئی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ کل دھامی ویلے کاں کندھ تے آئے، جے کاں کرلائے دل رو پئی ہے۔ واہ واہ۔ میں جمانوں دل کوں ٻہوں سمجھائے، دل رووݨی ہئی دل رو پئی ہے۔ واہ واہ۔ کمال ہو گیا یار۔ زبردست، زبردست، ماشاءاللہ۔ سکولوں پڑھ ویندن، سر سݙے تے چڑھ ویندن، ناراض نہ تھیوے، کوئی سٹوڈنٹ کھڑے ہوسن۔ نہ، نہ، تساں شروع کرو۔ سارے سٹوڈنٹ۔ ناراض نہ تھیوے۔ نہ، نہ۔ سکولوں۔ سکولوں پڑھ ویندن، سر سݙے تے چڑھ ویندن، جتنا محبت ݙیوں جمانوں، اونویں بھونکݨ کھڑ ویندن۔ واہ، واہ۔ اڳتے لاؤ جو۔ اچھا یار، اے ہݨ ٹھیک ہے بھیا، ایندے نال سلام دعا ٹھیک ہے، انہاں دی مہربانی نے سب عرفان اللہ بھائی، جمان اللہ بھائی، جو کہ ماشاءاللہ سخی سرور دے رہائشی ہن۔ اے جگہ ݙیندے پئے دوستو، اے ہنیں دی ہے ماشاءاللہ، انہیں محبتاں۔ دوست ہن۔ دوست ہن۔ تے انہیں محبتاں ساکوں انوائٹ کیتے نے، اساں اتھاں آئے ہوں، انہیں نال ملوں، دل خوش تھی پئے دوستو۔ ماشاءاللہ انہیں محبتاں۔ شکریہ بھائی۔ السلام علیکم دوستو۔ وعلیکم السلام۔ کیا حال، ٹھیک ہو؟ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تعارف کرائیں۔ ساݙے پیارے دوست بھائی عبداللطیف خان بلوچ صاحب، ساݙے ڈی جی خان دے فخر ہن۔ بخاری چوک۔ بخاری چوک۔ ماشاءاللہ۔ بخاری چوک دے نال ٻیٹھن۔ مبارک بخاری چوک۔ کوٹ مبارک، ماشاءاللہ۔ اتھیں ٻیٹھن۔ تے محمد جمشید دستی صاحب، محمد آصف دستی صاحب، ہائے کریسو چا۔ اور محمد ذیشان احمدانی صاحب، احمدانی صاحب۔ اور ہاں، شامیر۔ اڄ جنہاں رول ادا کریندے پن، ہیرو ہن، ڈائریکٹر صاحب، ارشد بلال صاحب۔ اے انہاں دا بچپن ہے۔ Corona, corona. Corona وی کائنی۔ محمد، کیا نام؟ شامیر خان۔ محمد عدنان۔ عرف شامیر۔ عرف شامیر۔ اے بٹݨ، اے بٹݨ ݙکھائیں دے، ادھا بٹݨ نہیں ویلے، میں جیویں گھر ٹرک ݙٹھا بٹݨ دا۔ روڈ تے بھائی جان، 20 روپے لڳے پن۔ 20 روپے دا ہک؟ نہ، نہ، سارے 20 روپے۔ اچھا، سستے ہن یار۔ اچھا، جمشید بھائی، تساں کیا آکھسو ساݙے یوٹیوب چینل خاطر؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ بالکل فٹ فاٹ وے۔ ماشاءاللہ سئیں عبدالغفار بھائی the channel ہے سئیں سرائیکی رونق، اور ماشاءاللہ ٻہوں اچھا ویڈیو بݨیندن، ولاگر وی ہن زبردست، اور انہاں دی محنت ہے، اور نال دے نال سنگر وی ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہیں چینل تے وزٹ کرݨے، انہیں چینل سرائیکی رونق کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، غلطی کوتاہی کمنٹ کرݨے اور شیئر تے لازم ہی کرݨے۔ بالکل، بالکل۔ دوستیں، بھراویں دی، سنگت دی محبت، سپورٹ ہوسی تے ساکوں عزت ملسی، بالکل۔ سپورٹ تھیسی۔ بغیر کہیں دوست دی سپورٹ دے بغیر کجھ نہیں تھیندا۔ بالکل، بالکل۔ دوستیں دا تعاون چاہیدا۔ دوستاں دا تعاون چاہیدا ہے۔ بالکل، سلامت رہو۔ انہاں محبتاں جمشید حسن بھائی دیاں اور عبداللطیف بھائی دیاں محبتاں، ساکوں ٹائم ݙتے نے۔ اور اعجاز بھائی وی ساݙے نال ٻیٹھن۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا، او بھی۔ اوئے، ولا ہائے کر چھوڑو۔ ذیشان، عدنان۔ بائے بائے کرو۔ بائے بائے۔ بائے بائے کر چھوڑو۔ اب ہم تھک گئے ہیں، تھوڑا ریسٹ کر رہے ہیں۔ اللہ حافظ۔